نوراني نور هر بلا دور. سيد بلاول شاهه نوراني هڪ ولي الله ٿي گذريا آهن. نوراني بابا المعروف سيد بلاول شاهه ڪڏهن ۽ ڪٿي پيدا ٿيا؟ بلوچستان جي هن علائقي ۾ ڪڏهن ۽ ڪٿان هجرت ڪري اچي سڪونيت اختيار ڪيائون؟ ان باري ۾ ڪا به مستند تاريخ موجود نه آهي. البته ڪجهه محققن ڄاڻايو آهي ته بلوچستان جي ضلعي لسٻيلي جي 1907 واري گزيٽ ۾ بلاول شاهه نوراني جو ذڪر ملي ٿو ته پاڻ 1445 عيسويء ۾ سنڌ کان سفر ڪري هن ماڳ تي آيو ۽ گوڪل نالي ديو جي باغ ۾ قيام پذير ٿيا. نينگ شريف جي جيلاني خاندان وٽ روايت آهي ته شاهه بلاول نوراني جو تعلق نينگ شريف جي جيلاني خاندان سان آهي. زيدي بلوچستان ۾ موجود پير سيد ڪمال شاهه جيلاني ۽ شاهه بلاول نوراني پاڻ ۾ ڀائر هئا. شاهه بلاول نوراني زيديء مان سفر ڪري اول سنڌ جي علائقي نينگ شريف ۾ آيا، جتان سفر ڪري لاهوت واري علائقي ۾ رهائش پذير ٿيا. سيد بلاول شاهه نوراني المعروف سيد بلاول شاهه يا بابا نوراني جي درگاهه بلوچستان جي ضلع خضدار جي تعلقي وڍ ۾ پٻ جبل جي جابلو سلسلي جي خوبصورت واديء ۾ واقع آهي، جنهن کي چوڦير جبل ۽ وڻڪاري آهي. هيء مزار عمارت سازيء جو اعليٰ مثال آهي. مزار ڏانهن رستو محبت فقير جي درگاهه کان نڪري ٿو. محبت فقير جي درگاهه مٿاهين ٽڪريء تي آهي، جنهن ڀرسان اولهه پاسي قديم مسجد پڻ آهي. روايت آهي ته شاهه نوراني جي زيارت کان اڳ محبت فقير جي حاضري ڀرڻ لازمي آهي. محبت فقير جي زيارت کان سواء نوراني بابا جي به ڄڻ زيارت قبول نه ٿي پوي. محبت فقير سيد بلاول شاهه نوراني جي قريبي خدمت گذارن منجهان هو. پنهنجي سموري عمر شاهه نوراني جي خدمت ۾ گذاريائين. مزار سان گڏ مسجد ۽ قبرستان پڻ آهي. شاهه نوراني ويجهو مائيء جو ڳوٺ نالي بستي آهي، جتان روزانو وڏي تعداد ۾ ماڻهو اچن ٿا ۽ حاضري ڀرين ٿا. هونء به شاهه نوراني تي زيارتين جي پيهه هوندي آهي. قدمگاهه مبارڪ واري درگاهه متعلق ٻڌايو وڃي ٿو ته، قدمگاهه مبارڪ هڪ متبرڪ جاء آهي، جتي حضرت علي ڪرم الله وجهه جا قدم مبارڪ جا نشان رکيل آهن. قدمگاهه به مزار نما جوڙيل آهي، جيڪا نهايت سينگاريل آهي. روايت آهي ته گوڪل ديو ڪنهن ڇوڪري کي کڻي پاڻ وٽ قيد ڪيو. ان ڳالهه جو علم حضرت علي عليه السلام کي پيو، جنهن اچي انهيء قدمگاهه واري جاء تي بيهي گوڪل ديو تي تير وسائي کيس زخمي ڪيو ۽ ڇوڪري کي ڇڏايو ۽ اتي سندس قدم مبارڪ جا نشان ٺهي ويا. هڪ ٻي روايت پڻ آهي ته گوڪل ديو جي ظلمن کان ماڻهو تنگ هئا. انهن ماڻهن الله کان پناهه گهري ته شاهه بلاول نورانيء جي روپ ۾ هڪ نوراني چهري واري بزرگ شخصيت آئي ۽ گوڪل ديو سان مقابلو ڪري ان کي شڪست ڏئي ديو کي قيد ڪري ۽ ماڻهن کي ان جي ظلم کان ڇوٽڪارو ڏياريو. روايت موجب شاهه بلاول نوراني کان اڳ لاهوت، گوڪل ۽ ٻين ديون، جنن ۽ ڀوتن جو آستانو هو. شاهه بلاول پنهنجي علم، روحاني قوت ۽ ڪرامتن وسيلي انهن ديون ۽ جنن کي ڀڄائي، ماري مڃائي قيد ڪري لاهوت کي پنهنجي مستقل رهائش بڻايو. پنهنجي روحاني قوت ۽ ڪرامتن سان لاهوت ۾ پاڻي جا چشما وهايائين. هوريان هوريان ماڻهو سندس شخصيت، ڪرامتن ۽ غير معمولي علمن سبب مطيع ٿيڻ لڳا ۽ پهاڙن ۾ جيئي شاهه، جبل ۾ شاهه، نوراني نور، هر بلا دور جا نعرا گونجڻ لڳا. لاهوت لامڪان وارو غار، لاهوت هڪ آبشار نما نهايت اوچي جبل تي غار وانگر جڳهه آهي. لاهوت قديم زماني کان جوڳين، سناسين ۽ بزرگن جي چلا ڪشي ۽ زيارت گاهه وارو آستانو رهيو آهي. لاهوت واري ماڳ تي رسڻ نهايت مشڪل ۽ اوکو ڪم آهي. جبل کي اڀيون چاڙهيون آهن، ڪٿ ته لوهي ڏاڪڻيون پڻ آهن. لاهوت لامڪان شاهه نوراني جي مزار جي ڏکڻ ۾ واقع آهي. لاهوت لامڪان وٽ سجدي گاهه بابت معتقد چون ٿا ته ڪائنات ۾ پهريون ماڳ لاهوت لامڪان جو جوڙيو ويو. ڪن روايتن ۾ آهي ته حضرت آدم کي هتي ئي لاٿو ويو هو. جنهن بارگاهه الاهي ۾ سجدو ڪيو، انهيء سجدي واري جاء تي سجدي گاهه جوڙيل آهي، جنهن کي حضرت آدم جي مسجد پڻ چيو وڃي ٿو. هيء سجدي گاهه لاهوت واري غار جي رستي ۾ آهي. سيد بلاول شاهه نوراني جي عرس جي موقعي تي سڄي ملڪ منجهان ماڻهو اچي گڏ ٿيندا آهن. عرس هر سال ڏهه رمضان تي منعقد ٿيندو آهي ۽ ٽي ڏينهن جاري رهندو آهي. هر مذهب جا عقيدتمند شريڪ ٿيندا آهن. ميلي ۾ بازارون پڻ لڳايون وينديون آهن. هر طرف جيئي شاهه جبل ۾ شاهه جا نعرا گونجندا آهن.